چنڊ تي آسمان اڀريو آهي. ڪٿي آهي بابا؟ لڳي ٿو ته تنهنجي نظر به گهٽ ٿي وئي آهي. اهو چنڊ نه سج آهي سج. ڀولو، تون کڻي ڪجهه به چئه، مون لاء ستارن ۾ چنڊ آهي. گلن ۾ گلاب آهي، ميون ۾ انب آهي. بابا، مون کي ته سج کان سواء ڪجهه به نظر نٿو اچي. آسمان ۾ ڇا ٿو ڏسين؟ هي ڏس، چنڊ زمين تي لهي آيو آهي. او ماڻهو مکڻ جهڙا هن دل ۾ رکڻ جهڙا مون کي آهي ضرورت يار جي تو جهڙي مٺي دلدار جي. سبحان الله ماشاء الله والله والله ماڻهو ڀلا. جاني مکڻ مون کي ته ٽرڪ جو ٽڪر لڳڻو هو. هي گلاب جي ٽاري اوچتي ڪيئن اچي مون سان لڳي آ؟ موالي، مون کي بچاء. بچايانء؟ ها پر ڪنهن کان بچايانء؟ تون ته بچي وئينء پر بچايانء ڪنهن کان؟ هتي ته ڪو مون کي ٻلو، ڪو ڪتو نظر ئي ڪونه ٿو اچي. توکي ته آئيني کان بغير ڪجهه نظر ئي نه ايندو. هو ڏس، ڪتا ٻلا بيٺا اٿئي. هي! ٻيو ڪمال جو اثر. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. اڄ هنن سان به ها ها ڪنداسين. منهنجو نالو آهي ڌنو ڌوٻي. اهڙي هڻندومان گهوٻي جو گهر به هٿ نه ايندن. ها. سيٺ ڌنو صاحب، منهنجو هڪڙو ڪڪڙ جي بيدي جيترو هڪڙو ننڍڙو عرض آهي. چوين ته عرض ڪيان؟ مون توکي چيو عرض ڪر. صاحب، مان ڏسڻ ۾ پوڙهو ٿو اچان، پر منهنجي دل جوان آهي. منهنجي اندر جا سڀ عضوا فٽ فاٽ ۽ ٺيڪ ٺاڪ آهن. ته پوء مان ڇا ڪيان؟ ترس صاحب، تڪڙ نه ڪر. مون کي سيٺياڻي سان ننڍي هوندي کان وٺي پيار آهي. ٺيڪ آهي، ٺيڪ آهي. مان سيٺياڻيء کي چوندس ته ٻنهي جوتن سان تنهنجو پيار توکي موٽائي. هاڻي هل ته هلون، هلون ٻنيء تي هل. هل صاحب هل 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 هل. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.